كەچۈرۈڭلار، ۋەتەندىشىم، بۇنى ئوڭشىۋەتمىسەم، ما چىراغقا تەسىر قىلدى، ئاقىرىپ تۇرۇش كېرەكتە، ئاۋۇ. ئۆچەپ كېتىپتۇ، كوندىراپ كەتتى دەڭ، ۋەتەنداش. لېكسىيىمىزنىڭ داۋامىنى ئەمدى ئاڭلايسىلەر. مەن سىلەرگە تۈنۈگۈن نېمە دېدىم؟ ئوتتۇرا شەرقنىڭ پۈتۈن نېفىتلىكى. ھەر قايسى دۆلەتلەر ئىشلەپ چىقىرىدىغان نېفىت، نېفىت توكۇرۇۋلىرىنى ھەممىسى قوشقاندا، ياكى ئوتتۇرا شەرق نېفىتلىكى، نېفىت بازىرى دەپ قوشقاندا، شۇنىڭدىن سەككىز ھەسسە ئارتۇق زاپاس بىلەن ئۇيغۇرىستاندا يېڭى بايقالغان خام نېفىت بازىسى مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. بۇنى جۇڭگو كومپارتىيەسى ئېلان قىلدى. 8-ئاينىڭ 28-كۈنى. پارتىيە دېگەن ناممۇ يوق، ئىسىممۇ يوق، پەقەت بىر تەتەي. بىر تەتەي تونۇشتۇرۇپ سۆزلەۋاتىدۇ بۇ ۋىدېئو فىلىمنى. بۇنى ساقلاپ ئالالىدىم. بۈگۈن بۇ ۋىدېئو فىلىمنى بىر جۈملىدىن، بىر جۈملىدىن ياكى ئۆچۈرۈپ، ياكى تەرجىمە قىلىپ، مۇشۇنداق ئېلىپ كەلدىم. ھازىر تۆتتىن بىر قىسمىنى ئالدىڭلارغا ئېلىپ كەلدىم. زۆرۈرىيەت بولسا كەينىنىمۇ، كېيىنكىسىمۇ تەرجىمە قىلىپ سىلەرگە كۆرسىتىشىم مۇمكىن. ئۇنىڭدا قايسى دۆلەت باشلىقى، قايسى ئارمىيە، قايسى قۇرۇلۇش، قايسى بىڭتۈەن، نېمە دېگەن، قانداق قىلغان، قانداق جاپا تارتقان، بۇ نېفىتلىكنى قانداق ئاچقان دېگەن ھېكايىلەركەن. بۇ تەرىپى سىزگە، بىزگە يا كېرەك، يا كېرەك ئەمەس. ئەمما ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك ئۇيغۇرىستان نېفىتلىكى، مايتاغ نېفىتلىكى، قاراماي نېفىتلىكى، بۇ نېفىتلىككە مۇناسىۋەتلىك ئىكەن، بەلكى ھەممىنى ئاڭلىتىشىم مۇمكىن. ھازىر سىلەرگە ئىككى ئورىگىنال تەييارلاپ كەلدىم، ۋەتەندىشىم. مەن سىزگە سوئال قويىمەن. مانا ئىككىنچى لېكسىيەنى باشلاشتىن ئاۋۋال بۈگۈن چىسلاغا 2025-يىل 8-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەندىشىم. مەن سىزگە بۇ ئىككى ئورىگىنالدىكىنى تاپشۇرىمەن، لېكىن تاپشۇرۇشتىن ئاۋۋال بىر سوئالنى قوياي. نېفىت، قانچىلىك خام نېفىت قەيەردە، قانداق زاپاستا؟ قانچىلىك كۆمۈر زاپىسى قەيەردە، قانداق زاپاستا؟ قانچىلىك ناترىي سۇلفات تۇز قەيەردىن قانداق چىقىدۇ، قانچىلىك زاپاستا؟ بۇنىڭ ئۆزى بىرىنچى دەرىجىلىك دۆلەت مەخپىيەتلىكى، ۋەتەنداش. بىز خەلقئارا جەمئىيەتكە چىقتۇق. خەلقئارا جەمئىيەتتە ياشاۋاتىمىز. خەلقئارا جەمئىيەتنىڭ تەرتىپلىرى يول قويغان دائىرىدە بىز مىللىتىمىز ئۇيغۇرنىڭ، ۋەتىنىمىز ئۇيغۇرىستاننىڭ بەختى سائادىتى ئۈچۈن، ئازادلىقى ئۈچۈن كۈرەش قىلىشىمىز كېرەك، ۋەتەندىشىم. بۇ بۇرچ، ئۇيغۇر تىلىدا بۇرچ. گېرمانىيەلىك پەيلاسوپ كانتنىڭ تىلىدا مەسئۇلىيەت، مەجبۇرىيەت. تېخى ئۇيغۇردىن بىرسى ۋەتەن ۋە مىللەت ئالدىدا مەسئۇلىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى تونۇپ يېتەلىگەن بىر ئۇيغۇر يوق. ۋەتەن، مىللەت، ئۇيغۇرىستان، مىللەت ئۇيغۇرنىڭ ئالدىدا ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى تونۇپ يېتەلىگەن بىر ئۇيغۇر يوق. ھېس قىلالىغان ئۇيغۇرمۇ يوق. چۈنكى مائارىپ يوق، ئىلىم يوق، كاللىدا ساپا يوق، قورساقتا ئۇماچ يوق. 70 يىل تاشلىۋېتىلگەن مىللەت. ھەقىقەتەن تاشلىۋېتىلگەن مىللەت. قېقىۋېتىلگەن مىللەت. ھازىرقى زامان مەدەنىيىتى، ھازىرقى زامان مائارىپى، ھازىرقى زامان بىلىم ۋە ئىلىم كۈچىدىن يىراقلاشتۇرۇلغان، تاشلىۋېتىلگەن، قىرغاققا چىقىرىپ قويۇلغان مىللەت. قورساقتا ئۇماچ يوق، ھېچنېمە يوق. شۇڭا مەن دېدىم، ھازىر گېرمان پەيلاسوپى كانتنىڭ بىر ئادەمنىڭ مىللەت ئالدىدىكى مەجبۇرىيىتى نېمە؟ بىر ئادەمنىڭ مىللەت ئالدىدىكى مەسئۇلىيىتى نېمە؟ بەش ۋاق ناماز ئوقۇپ بېرىشلا ئەمەس. مەسچىتكە كىرىپ دۇئا قىلىشلا ئەمەس. قۇرئاننى قولۇڭغا ئېلىپ، ئىنچىكىلىك بىلەن كۆزىتىپ باقساڭ، نېمە قىلىش كېرەك دېگەن سوئالنى قويساڭ، ساڭا جاۋاب بېرىدۇ، قىلالىدىڭمۇ؟ شۇنىڭ ئۈستىدىن چىقالىدىڭمۇ؟ يوق. يا قۇرئاندىكى ئەقىدىلەرگە ئېتىقاد قىلىدىغان، ئەقىدىلەرگە ئىخلاس قىلىدىغان كۈچۈڭ يوق، ئىلمىي كۈچۈڭ يوق. يا مائارىپ، مىللىي مائارىپ ساھەسىدە ياكى مىللىي ھازىرقى مەدەنىيەت، ھازىرقى جاھان بىلىم، ئىلىم پەندىن خەۋەر تېپىپ، كاللىنى ئوچۇقدايدىغان ئىقتىدارىڭ يوق، ھېچنېمە يوق. ئوتتۇرىغا چىقىۋېلىپ، ئۇنى تىللاپ، بۇنى تىللاپ يۈرۈشتىن باشقا ھېچنېمە يوق. شۇڭا ھازىر پەيت كەلدى، كېلىدۇ، ۋەزىيەت يېتىپ كەلدى. ھەر بىر ئۇيغۇر ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى تونۇيدىغان، مىللەت ئالدىدا ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى تونۇيدىغان مىللەت ئالدىدا بۇ دەۋر كەلدى. ئەمدى ساڭا بۇ بېسىم بىرى ئىختىيارىي ھالدىمۇ يېتىپ كېلىدۇ. ئەمدى ساڭا بۇ بېسىم بەلكى مەجبۇرىي ھالدىمۇ يېتىپ كېلىدۇ. دۆلەتنىڭ ئىككى خۇسۇسىيىتى بار. قانۇننى چىقىرىپ قويدۇق، ئىختىيارىڭ قانداق ئىشلىسەڭ. شۇنداقلا قانۇننى چىقىرىپ قويدۇق، ئىشلىمىسەڭ قانداق مەجبۇرلىنىسەن، بۇمۇ سېنىڭ ئىختىيارىڭ. دېگەندەكلا بىر گەپ، ۋەتەنداش. ھازىر ئەمدى سىلەرگە بۇ باشقا يەرگە چىقىپ قالدى، مېنىڭ ماۋزۇلىرىمغا جاۋاب بېرىدىغان گېپىم. ھازىر مانا يەتكۈزەي، سىز بىر ئاڭلاپ بېقىڭ بۇنى جۇمۇ. جۇڭگودا چۆل جەزىرىدە خام نېفىت تېغى بايقالدى. زاپاس مىقدارى ئوتتۇرا شەرق نېفىتلىكىدىن سەككىز ھەسسە ئارتۇق. يېڭى تېخنىكا بىلەن ئون مىڭلىغان قۇدۇق ئېغىزى ئاچالايمىز. كۈندىلىك مەھسۇلاتلار مىقدارى 10 مىڭ توننىدىن ئېشىپ كېتىدۇ. يەر شارى خام نېفىت باھاسىنى ئۇزۇل-كېسىل ئۆزگەرتىۋېتىدۇ. مەخپىيەتلىكنى ئاشكارىلاش. كۈندە ياخشى كەيپىيات تور بېتى. 8-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. بۇ بىزنىڭ قەلەم قالغان ۋاقتىمىز 8-ئاينىڭ 9-كۈنى، ئەسلى 8-ئاينىڭ 28-كۈنى. مۇنداق باشلىنىدۇ. ۋىدېئو فىلىم خەۋىرى مۇنداق باشلاندى. ئەڭ مۇھىم ئېنېرگىيە مەسىلىسى ئاساسلىرى بىلەن تەمىنلىدى ھەمدە شان-شەرەپ بىلەن ماسلىشىپ كەلدى. قاراماي ناخشىسى. بۇ ناخشىنىڭ ئالدىنقى ئابزاسىدا مۇنداق يېزىلدى: مەن سەن بىلەن مېڭىشنى خالىمايمەن. سەندە يا سۇ يوق، ياكى ئوت-چۆپ يوق. ھەتتا جانىۋارلارمۇ سېنىڭ ئاسمىنىڭدىن ئۇچۇپ ئۆتمەيدۇ. ئاھ، قاراماي! ئاھ، قاراماي! بۇ بىپايان گىياھسىز تۇپراق. يۈزۈمنى قايرىپ، باشقا تەرەپكە قاراشقا مەجبۇر بولىمەن. ئۇ نېمە؟ قاراپ باق، قاراماي شەھىرىگە. ھازىر ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بەردى. يېڭى جۇڭگونىڭ بىرىنچى دەرىجىلىك چوڭ نېفىتلىكى. شۇنداق. شۇنداق. قانداقلارچە بۇ يەردە پەيدا بولدى، دەيدۇ تاتەيچاق. 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى تيەنئەنمېن راۋىقىدا ماۋ جۈشى جۇڭخۇا رېنمىن گۇڭخېگۇ قۇرۇلدى دەپ ئېلان قىلدى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلدى دەپ ئېلان قىلدى. شۇ كۈندىن باشلاپ جۇڭگو خەلقى قەد كۆتەردى، خوجايىن بولدى. لېكىن ئۇ ۋاقىتتا دۆلەتنىڭ ئىقتىسادى ئاللىقاچان گۈمۈرۈلۈش گىرۋىكىگە كېلىپ قالغان ئىدى. ھەممە نەرسىنى قايتا گۈللەندۈرۈشكە توغرا كېلەتتى. ئېغىر سانائەت ئىشقا ئاشۇرۇلۇشى كېرەك ئىدى. جەمئىيەت قايتا ئىشلەپچىقىرىشقا بولىدىغان، قايتا ئىشلەپچىقىرىلىدىغان ماددىي ئاساسلارنى كېڭەيتىشى كېرەك ئىدى. ئەمما ئېنېرگىيە يېتىشمەيتتى. بۇ ئەھۋال تەرەققىيات مۇسابىقىسىغا پۇتلىكاشاڭ بولدى. 1953-يىلى قانچە-قانچە ئىشلەپچىقىرىلاتتى؟ خەت ئۆچۈۋالدى، مۇشۇ يەردە ئېنىق بولماي قالدى، كەچۈرۈڭلار. قانچە-قانچە ئىشلەپچىقىرىلاتتى؟ جەمئىيەت تەلىپىنىڭ پەقەت ئۈچتىن بىر قىسمىغا توغرا كېلەتتى ئىشلەپچىقىرىلغان خام نېفىت. ماۋ جۈشى جۇ ئىنلەيگە كۆپچىككە ئۆچۈۋالدى، خەت ئۆچۈۋالدى. چىن يۈن بۇ گەپتىن تەسىرلەندى. چىن يۈن جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ بىرسى، بۇرۇنقى ئەمەلدارلارنىڭ. قۇرۇلۇش قىلىشىمىز كېرەك. قۇرۇلۇش قىلغىنىمىزدا خام نېفىت كەم بولسا بولمايدۇ. ئاسماندا ئۇچىدىغان نەرسە، يەردە ئۆمىلەيدىغان نەرسىلەرگە نېفىت بولمىسا ھەرىكەت قىلالمايدۇ. يېڭىلا قۇرۇلغان يېڭى جۇڭگو چەت ئەللەرنىڭ ئىقتىسادىي قامال قىلىشىغا ئۇچرىغان ئىدى. نېفىت ئىزدەش، نېفىت قىدىرىش ۋاقىتنىڭ جىددىي تەلىپى بولۇپ قالدى. ئۇنداقتا نېفىت ئىزدەش، خام نېفىت نەدە؟ كۆپچىككە. بۇيرۇق. يەنى بۇ يەر جۇڭغارىيە ئويمانلىقىنىڭ غەربىي قىسمىدۇر. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى قاراماي شەھىرى يېقىنغىچە بولغان 100 يىلدىن بۇرۇن بۇ يەر بىپايان كەتكەن چۆل جەزىرە ئىدى. ئادەم ئايىغى بېسىلمىغان يەر ئىدى. بۇنىڭدىن بۇرۇن، 1911-يىلى مەنچىڭ خانىدانلىقىنىڭ شىنجاڭ سىياسەتلىرى توپلىمىدا، شىنجاڭ تەزكىرىسىدە بۇ يەردە قويۇق كۈلرەڭ يەر قاتلىمى بار دېيىلگەن ۋە بۇ يەر قاتلىمىغا چىڭشىشا دەپ ئىسىم قويۇلغان. شىنجاڭ تەزكىرىسىدە يەنە چىڭشىشانىڭ بۈيۈك مەنزىرىسى خاتىرىلەنگەن. چىڭشىشا تاغ ئېغىزىغا توغرا كېلەتتى. بۇ يەردە بىر تاغ بار ئىدى. تاغنىڭ توپا رەڭگى قاپقارا ئىدى. ئوبرازلاشتۇرۇپ، بۇ يەر قاراماي تېغى دەپ ئاتالدى. چىڭشىشادىكى قاراماي دەپ ئاتالدى. ھازىر بۇ يەردە توققۇز بۇلاق بار. قايناپ تۇرغان توققۇز بۇلاق بار. تاغ بېشىدىكى بۇلاق ھەممىدىن چوڭ. ھەر كۈنى بۇ بۇلاقتىن 200 نەچچە كىلوگرام نېفىت ئېقىپ چىقىدۇ. مۇشۇ يەردە توختاپ تۇرۇڭلار. سىز ۋەتەندە بۇ يەرلەرگە بېرىپ، بۇ يەرلەرنى كۆرگەنمۇ، كۆرمىگەنمۇ، مەن بىلمەيمەن، ۋەتەندىشىم. مەن 1984-يىلى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ئەدەبىيات سەنئەتچىلەر بىرلەشمىسىنىڭ قارامايدا چاقىرىلغان يىغىنىغا قاتناشتىم. شۇ ۋاقىتتا بىزنى ئەتراپنى كۆرۈپ كېلىشكە تەشكىللىدى. قاراماي شەھىرىنىڭ ئەتراپى، مۇشۇ نېفىت چىقىدىغان مۇشۇ نېفىت تاغلىرىنى. شۇ يەردە شەيتان كۈرەش دەيدىغان بىر يەر باركەن، ئۇ يەرگە باردۇق. ئۇ يەردە تەبىئىي ئاسفالت دېگەن بىر قاتلامنى كۆردۇق، ۋەتەنداش. ئۇ تەبىئىي ئاسفالت دېگەن ئەسلى تاغ، تاغنىڭ پارچىسى ياكى تاغنىڭ يوتىسىدەك. مۇشۇنداق قاتلام، قاتلام، قەۋەت، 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 قەۋەت. قولىڭىزغا ئالسىڭىز، بولقا بىلەن ئۇرسىڭىز، قولىڭىزغا قاپقارا، قاپقارا. نېمە دەيمىز، ئۇ تاش دېسىڭىز تېخى بولمايدۇ. ئەمما قاپقارا تاشقا ئوخشايدىغان تاشتەك ياپىلاق شەكىلدە چىقىدۇ. قولىڭىزغا قويسىڭىز قارا، قاراماي. ئەمدى بۇ كېيىنكى ۋاقىتلاردا سىزنىڭ، بىزنىڭ تىلىمىزدە نېمە بىلمەيمىز. چۈنكى بۇ پەن تېخنىكىلى ئېيتىلىدىغان ئىسىم ئىكەن. بۇنى ئاسانلاشتۇرۇپ، شۇ ۋاقىتتا ئۇيغۇرلار ئاسفالت. مۇشۇ ماشىنا مېڭىۋاتقان يوللار بارغۇ، ئاشۇ يوللارنى ياسىغان ئاسفالت، قاراماي دېگەن سۆز دەل ئاشۇنىڭدىن كېلىدىكەن. ئاشۇنى ئېرىتىپلا يولغا تاشلىسىڭىز، ئۇ يول ئاسفالت يول بولىدىكەن. تاش يولغا ئۈستىگە قويسىڭىز، ئاسفالت تاش يول، ئاسفالت يول بولىدىكەن، ۋەتەنداش. بۇ تاغنىڭ يېتىشى، تاغنىڭ يوتىسىدا يېتىشى، قاتلام-قاتلام بۇ يېتىشى. ئەمدى خۇدا بەرگەن بايلىق ئۇيغۇرغا، لېكىن ئۇيغۇر بۇنىڭغا ئىگە بولالىغان ئەمەس. ئۇيغۇر بۇنىڭدىن بىر چىراغ يېقىن مايغا ياكى بىر قەدەم تاپسا قويغۇدەك بىر ئاسفالتقا ئېرىشەلىگەن ئەمەس. ھازىر خىتاي مۇستەملىكىچىلىرى بۇلاڭ-تالاڭ قىلىۋاتىدۇ بۇ نېفىتلىكنى. مەن سىزگە ئاشۇنى، مەسىلەن، بۇ يەردىكى نېمە دېدىم؟ تاغ بويىدىكى بۇلاقتىن ئېقىپ چىقىدىكەن. نېمە، ئەنە، ئەمدى كەلدۇق. ئەمدى 1 كىلوگرام. 200 كىلوگرام. شۇ ۋاقىتتا ئاڭلىغان گېپىمىزچە، ئۇ تاغقا بىزنى ئېلىپ چىقمىدى. ياكى پالان ياق دەپ بىر نىشاننىمۇ كۆرسىتىپ بەرمىدى. بۇ تاغنىڭ ئۈستىدىن بۇلاق بولۇپ ئېتىلىپ، ئېتىلىپ چىقىدىغان، لېكىن ئەتراپقا ئاقمايدىغان. بۇ بىر ئېتىلىپ چىقىش بىلەن يەنە توختاپ قالىدىكەن، يەنە بىر ئېتىلىپ چىقىش بىلەن يەنە توختاپ قالىدىكەن. مۇشۇنداق ماي، بۇنى كۆرگەنلەر بولۇشۇڭلار مۇمكىن. باشقا تەرەپنى، لېكىن تاغ بېشىغا چىقالمايسىلەر. ئۇ يەرنى كۆرسەتمەيدۇ. ھازىر ما تەتەي شۇنى ئېتىراپتا. بۇنى 200 كىلوگرام بىلەن 300 كىلوگرام ئەتراپىدا چىقىدىغان نېفىت، خام نېفىت دەيدۇ. بۇنى مەخسۇس ماشىنا قاچىلاپ، ھەتتا لەنجۇدىكى نېفىت ئايرىش زاۋۇتىغىمۇ تاپشۇرماي، بۇنى مەخسۇس ماشىنىغا قاچىلاپ، ماشىنىدىن پويىزغا قاچىلاپ، ھازىر پويىز يېتىپ باردىغۇ. پويىزغا قاچىلاپ بېيجىڭغا ئېلىپ كېتىدىكەن، ۋەتەنداش. ئاڭلىغىنىمىز مەيلى چۆچەك بولسۇن، مەيلى ئەپسانە بولسۇن، ئاڭلىغىنىمىز. لېكىن ما تەتەيچاق بۇ يەردە بىر ئېتىراپ قىلدى. نېمە دەيدۇ؟ ئۇ يەردە ھازىر توققۇز ئېغىز بۇلاق بار، دېدى. تاغ بېشىدىكى بۇ بۇلاق ھەممىدىن چوڭ. بىر بۇلاق ھەممىدىن چوڭ. ھەر كۈنى بۇ بۇلاقتىن، يەنى قاراماي ئېتىلىپ چىقىۋاتقان بۇلاقتىن 200 نەچچە كىلوگرام، مېنىڭ دېگىنىم بىلەن ئوخشاش چىقتى. ئېتىراپ قىلدى بۈگۈن ما خوتۇن دېگەن گەپ. 200 كىلوگرام خام نېفىت ئېقىپ چىقىدۇ. بۇنىڭ ھېكايىسى سۆزلەپ بولدۇقمۇ؟ ئەمدى داۋامىنى ئاڭلاڭ. دېمەك، بۇ جاي بىپايان زېمىندا زور كۆلەمدە خام نېفىت زاپىسى بارلىقىنى كۆرسىتىپ بېرىدىغان جايدۇر. دېمەك، مۇشۇ تاغ بېشىدىكى بۇلاقتىن ئېقىپ چىقىدىغان 200 كىلوگرامچە قارىماي قارىساڭلار، مۇشۇ ئەتراپ جۇڭغار دالاسى، پۈتكۈل جۇڭغار دالاسى خام نېفىت زاپىسى كۆمۈكلۈك ياكى ئاستىدا خام نېفىت ياتىدىغان دالادۇر. خام نېفىت ئۇزۇن يىللار ئېقىپ چىققانلىقى سەۋەبلىك، ھېلىقىدەك ئېتىلىپ چىققانلىقى سەۋەبلىك، قاتلاممۇ قاتلام يىغىلىپ، توپلىنىپ، يىللار، ئايلار ئۆتكەنسېرى، ئەلۋەتتە، يەنە قاتلاممۇ قاتلام ئاسفالت قاتلىمىنى پەيدا قىلغان. ھېلىقى باشتىكى مەن دېگەن ئاسفالت قاتلىمىغۇ، ئەمدى ئېقىپ چىققانلىرىدا. بۇلاقتا ئېقىپ شۇ چۈشكەنلىرى. لېكىن يەنە يېيىلىپ ئەتراپقا كەتكەن ئەمەس. مۇشۇ قاتلامنى، ئاسفالت قاتلىمىنى پەيدا قىلغان. پارقىراپ تۇرغان قارا رەڭ، يىغىلىپ، توپلىنىپ، قېتىپ كەتكەن خام نېفىت ئىدى. ئېدىرلارنىڭ چوققىسىدا پارقىراپ تۇرغان خام نېفىت كۆلچىكى. بەزى چاغلاردا ئارىلاپ-ئارىلاپ بۇلدۇقلاپ تېشىپ تۇرىدۇ. مەن دېدىمغۇ، مۇشۇنداق ئۆرلەپلا چىقىدىكەن، جىمىپ كېتىدىكەن، يەنە ئۆرلەپلا چىقىدىكەن، يەنە جىمىپ كېتىدىكەن. ئەتراپقا ئاقمايدىكەن، بىز كۆرگەن بۇلاق. بەزى چاغلاردا ئارىلاپ-ئارىلاپ بۇلدۇقلاپ تېشىپ تۇرىدۇ. بۇلدۇقلاپ تۇرۇش يەر ئاستىدىن چىقىۋاتقان خام نېفىتنىڭ كۈچىدۇر. بۇنداق زور خام نېفىت بايلىقىنى قوينىغا ئېلىپ ياتقان بۇ يەر ئەينى چاغدا ئادەملەرنىڭ ئايىغى تەگمىگەن جۇڭغار دالاسىنىڭ قىرغاقلىرىدا. ھوي، تەتەيچاق، ھو، تەتەيچاق. سىز بۇ يەرگە كېلىشتىن بۇرۇن بۇ جۇڭغار دالاسىنىڭ ھەر قايسى بۇرجەك-بۇرجەكلىرىگىچە، ھەر قايسى چۆل جەزىرىگىچە ئۇيغۇرنىڭ، ئاندىن ئۇيغۇرنىڭ قېرىنداشلىرىنىڭ ئات تۇياقلىرى دەسسەپ بولغان زېمىنلار، قوي پادىلىرى، كالا پادىلىرى بېرىپ بولغان زېمىنلار. سىز كېچىكىپ قاپسىز، تەتەيچاق. ھازىر ئەمدى ئۇ يەرگە كالا پادىسى، قوي پادىسى بېرىشنى چەكلىگەنلىكىڭىز ئۈچۈن سىزگە ئادەمنىڭ ئايىغى تەگمىگەن يەر بولۇپ تۇيۇلۇشى مۇمكىن، تەتەيچاق. جۇڭغار دالاسىنىڭ قىرغاقلىرىدا. بۇ قىرغاقلارنى، بۇ قاراماينى زادى كىم بايقىغان ئىدى؟ ئاڭلاشلارغا قارىغاندا، قاراماي تېغىغا يېقىن بىر يەردە سېلىمباي ئىسىملىك بىر نەپەر ئۇيغۇر ئادەم ياشىغان. بىر قېتىم ئات قوشقان ھارۋىسىنى ھەيدەپ، چۆللەردە كېتىپ، چۆللەرنى كېسىپ ئۆتۈپ كەلگەندە، تۇيۇقسىز بۇ ئېدىرلىقتا بايقاپ، بۇ ئېدىرلىقتا ھەممە يەردە بۇلدۇقلاپ تۇرغان قاراماينى كۆرگەن. بۇ نېمىدۇ؟ پېشقەدەم ئۇيغۇر ئادەم سېلىمباي بۇنى بىلەلمىگەن. لېكىن ھاياتلىق تەجرىبىلىرىگە ئاساسلىنىپ، بۇ يەردىن ماي ئېلىش چارىسىنى بىلىپ ئالغان. لېكىن بۇ قاراماينى نېمىگە ئىشلىتىدۇ، بىلەلمىگەن. سىناق قىلىش ئارقىلىق ئازراق قاراماينى كۆيدۈرۈپ، ھارۋىسىنىڭ چاقىنىڭ ئوق ئۇچىنى مايلاپ كۆرگەن. ھارۋىنىڭ چارقىدىكى غىچىرلايدىغان ئاۋاز شۇ ھامان تۈگىگەن. ھارۋىنىڭ چاقى باشىدىكى ئوق، ئەمدى مايسىرايدىغان نەرسە، ماي بىلەن مايلاپ تۇرىدىغان نەرسىغۇ. ئەنە ئاشۇ تەجرىبىدە ئۆتكۈزۈپلا بۇ قارامايدىكى ماي، نېفىت، خام نېفىتنىڭ نېمە ئىكەنلىكىنى سېلىم بوۋاي چۈشەنگەن. شۇ ۋاقىتتا ھارۋىنىڭ غىچىرلايدىغان ئاۋازى شۇ ھامان تۈگىگەن. ھەم ھارۋا چاقىنىڭ ئايلىنىشى شۇنچە يېنىكلەپ كەتكەن. قايتىپ كېلىپ، تۈگە ھارۋىكەشلىرىگە ياكى تۈگە كارۋانلىرىغا، ھارۋىكەشلىرىگە ساتقان. بىر قاپاق ئېلىپ، بۇ مايدىن قايتىپ كېلىپ، تۈگە كارۋانلىرى ياكى تۈگە ھارۋىكەشلىرىگە ساتقان. بۇ پېشقەدەم ئۇيغۇرنىڭ سىرلىق قاراماينى ئىزدەپ تېپىۋالغان خەۋىرى بىراقلا تارقىلىشقا باشلىغان. ئەتراپتىكى ئاھالىلەر سېلىمباي ئەتراپتىكى ئاھالىلەر سېلىمباينىڭ كۆرسىتىپ بېرىشىچە يول يۈرۈپ، قاراماي نېفىتىنى ئىزدەپ تاپقان. بۇ كىشىلەر دەسلەپتە كىچىك كۆلەملىك قاراماي سودىسىنى باشلىۋەتكەن. نەتىجىدە بۇ خەۋەر ئۇنىڭدىن بۇنىڭغا، بۇنىڭدىن ئۇنىڭغا تارقىلىپ، قاراماي دەپ قويۇلغان. بۇ ئىسىم بارغانسېرى كەڭ قوللىنىشقا باشلىغان. بۈگۈن قاراماي تېغىنىڭ چوققا كەينىدە ناھايىتى چوڭ بىر قاراماي كۆلچىكى بار. بۇ كۆلچەكنىڭ قېشىدا مىستىن ياسالغان بىر ھەيكەل بار. دېمەك، تەتەي خانىم ئېتىراپ قىلىۋاتىدۇ. دېمەك، قاراماينى ئاچتى، جۇڭغارىيەنىڭ قىرغاقلىرىنى ئاچتى. جۇڭغارىيە قىرغاقلىرى بايلانغان ماينى، بايقالغان ماينى بىر قاپاققا قاچىلاپ، بۇنىڭدىن سودا، تىجارەت يولىنى تاپتى. ئۇيغۇر تاپتى. ئۇيغۇر خەلقى ئۇنىڭدىن بۇ، بۇنىڭدىن ئۇ ئاڭلاپ، ھازىر بۇنىڭغا قىزىقىپ، ھەممىسى كېيىن تۆگە كارۋانلىرى ئارقىلىق بۇ قاراماي ھازىر سېتىلىش بىلەن بازارغا كىردى. قاراماينى بايقىدى، خام نېفىتنى ئالدى، ئىشلەتتى ۋە خام نېفىتنى سېتىپ، سودا بازىرى، خام نېفىت سودا بازىرى پەيدا قىلدى. سەن نەدە قالغانتىڭ، ئەي خىتاي تەتەي؟ دېمەك، ئۇيغۇر بۇنى ئاللىقاچان بازارغا ئايلاندۇرۇپ بولغان دېگەن گەپ. ۋەتەنداش، بۇ ھەرىكەت، بۇ ھەيكەل ھارۋىلىق ئۇيغۇر، بۇ بوۋاينىڭ ھەيكىلى. بوۋاي ئېشەككە مىنگەن، قولىدا راۋاب، ئۇچىلىقنى ساڭگىلىغان، ئۇچىلىقتىن ساڭگىلىتىلغان بىر دانە ماي قاپاق، ھەيكەل، مىس ھەيكەل، بىر دانە ماي قاپاق. كىشىلەر بۇ ھەيكەل ئارقىلىق بۇ بوۋاينى سېلىمباي دېگەن بۇ ئادەمدىن باشلاپ، قاراماي تېغى بايقالدى، بايقالدى دېگەن بۇ خەۋەر ھەر تەرەپكە تارقىلىشقا باشلىدى. مەنچىڭ خانىدانلىقىنىڭ يىلنامىسىدا شىنجاڭنىڭ يەرلىك ھۆكۈمىتى چار رۇسىيە ھۆكۈمىتىگە قاراماي سېتىپ، خام نېفىتنى ئېچىشنى باشلىۋەتتى. دەسلەپتە ئۇيغۇر ئۇنداق بايقىدى، ئەمدى كېيىن مەنچىڭ خانىدانلىقى چار رۇسىيە بىلەن بىرلىشىپ، بۇ ئېتەكلەردە جۇڭغار دالاسىدا خام نېفىتنى ئېچىشنى باشلىۋەتتى. گومىنداڭ ھۆكۈمىتى دەۋرىدە بىر نەچچە ئېغىز خام نېفىت قۇدۇقى ئېچىلدى. نېفىت قېزىش، نېفىت ئېچىش، قىدىرىش، يەنى نېفىت بۇرغىلاش شۇ زاماندا ئېچىنىشلىق ئاخىرلاشقان ئىدى. شىنجاڭ تەزكىرە ياكى شىنجاڭ سىياسىي كېڭەشنىڭ تارىخ نامىلىرىدە بۇ نەرسىلەر يېزىلغان. ھازىر ئۇنتۇپتۇق، مۇشۇ يەردە گومىنداڭ دەۋرىدە نېمە ئىش توختاپ قالدى؟ سوۋېتلەر نېمە ئىش توختىتىپ قويدى؟ ئەمەلىيەتتە ئىككىنچى دۇنيا ئۇرۇش دەۋرى ستالىن ئاچتى بۇ يەرنى. ستالىن ئېچىپ، قاراماينىڭ نېفىتلىكىدىن پايدىلاندى، ۋەتەنداش. ما توختاپ قالغان ئۇنى سۆزلىمەپتۇق، يا كېيىن سۆزلەمدۇ بىلمىدىم. 1949-يىل 10-ئايدا شىنجاڭ ھەر مىللەت خەلقى بايراملىق كىيىملىرىنى كىيىشىپ، ناغرا دۇمباق چېلىشىپ، ئۇسسۇل ئوينىشىپ، جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنى قارشى ئالدى دەيدۇ تەتەيچاق. تونۇشتۇرغۇچى، چۈشەندۈرگۈچى تەتەيچاق شۇنداق دەيدۇ. جۇڭگو كومپارتىيەسى مۇستەملىكە ئارمىيەسى بىزنىڭ گېپىمىز. ئازادلىق ئارمىيەسى تۇنجى قېتىم مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كىرىپ كەلگەن چاغ، 50-يىل 10-ئاي. ئارمىيە، ئاتالمىش ئازادلىق ئارمىيە چېگرادىن كىرىپ كەلدى ئۇيغۇرىستانغا. ئۇيغۇرنىڭ مىللىي ئازادلىق ئارمىيەسى دەل مۇشۇ 10-ئايدا ماناس دەرياسى بويىدا توختىتىپ قويۇلدى. كۆرۈڭە، ماناس دەرياسى بويىدا توختاپ، ئۇيغۇر ئارمىيەسى، خىتاي مۇستەملىكە تاجاۋۇزچى ئارمىيە ئۈرۈمچىگە كىرىپ كەلدى. ئېچىنىشلىق بىر دەۋر، ئېچىنىشلىق بىر تارىخ، ئېچىنىشلىق بىر ھالەت، ۋەتەنداش. دەل مۇشۇ پەيتتە. شىنجاڭنىڭ تىنچلىق بىلەن ئازاد بولغانلىقى تەبرىكلەندى. تەڭرىتاغنىڭ ئېتەكلىرىدە ئازادلىقنى تەبرىكلەپ سادالار ياڭرىدى. بۇنداق خۇشاللىق كۈنلىرىدە، دەيدۇ تونۇشتۇرغۇچى تەتەيچاق. جۇڭگونىڭ رەئىسى ماۋجۇشى ھەم سوتسىيالىستىك شىنجاڭنى قۇرۇپ چىقايلى دەپ چاقىرىق قىلدى. بۇ ۋاقىتتا ئەمدىلا قەد كۆتۈرۈپ خوجايىن بولغان شىنجاڭ ھەر مىللەت خەلقى، كۆردۈڭلارمۇ مانا، تەتەيچاق دەيدۇ شىنجاڭ ھەر مىللەت خەلقى. گوپاڭ گۇڭبەنچىلەر، قورچاق ھۆكۈمەتچىلەر نېمە دەيدۇ؟ شىنجاڭ ھەر مىللەت خەلقى. ئۇيغۇر دېگەن ئىسىم. ئۇيغۇرغا قارشى تۇرۇش، ئۇيغۇرنى يوقىتىش، ئۇيغۇرنى چەتكە قېقىش. نۆۋەتتىكى خىتاينىڭ بىردىنبىر سىياسىتى. ھازىر ما تەتەيچاق شىنجاڭ توغرىسىدا سۆزلەپ كېلىۋېتىپ، شىنجاڭ ھەر مىللەت خەلقى. گوپاڭ گۇڭبەنچىلەر، قورچاق ھۆكۈمەتچىلەر، شىنجاڭ ھەر مىللەت خەلقى. ئوخشاشلا مۇقام. شۇ قىزغىنلىق بىلەن دۆلەت ۋە جەمئىيەتنى، يۇرتىنى قۇرۇشقا باشلىدى بۇ ئاز سانلىق مىللەتلەر. لېكىن يېڭى جۇڭگونىڭ باشقا جايلىرىغا ئوخشاش، شىنجاڭ ھەم ماددىي جەھەتتە تەمىنلەش جىددىي قىيىنچىلىققا دۇچ كەلگەن. شىنجاڭ رايونىنىڭ تەرەققىيات مۇساپىسى قانداق تېزلىتىش كېرەك؟ شىنجاڭ ھەربىي رايونىنىڭ قوماندانى بولغان ھەمدە سىياسىي كومىسسارى سۈپىتىدە مارشال فېڭ دېخۇەي ئەنسىرەشكە باشلىدى، دەيدۇ بۇنى تونۇشتۇرغۇچى تەتەيچاق. خام نېفىت قىدىرىش، نېفىت بۇرغىلاش باشلاندى. ئادەم كۈچى، مالىيە كۈچى زور دەرىجىدە سەرپ قىلىنىشقا باشلىدى، لېكىن يېتىشمەيتتى. پۈتۈن مەملىكەت مەبلەغدىن قىينىلىۋاتقان بىر چاغ ئىدى. پۇل نەدىن كېلىدۇ؟ تېخنىكا، ئىنژېنېرلار قەيەردىن كېلىدۇ؟ دەپ ئويلاشقا باشلىدى. سوتسىيالىستىك جۇمھۇرىيەت ياكى ئاكىمىز سوۋېت ئىتتىپاقىدىن ياردەم سوراشقا بولامدۇ يوق دەپ شۇ ۋاقىتتا سوئال قويۇلدى، دەيدۇ بۈگۈن بۇ خەۋەرنى تونۇشتۇرغۇچى تەتەيچاق. مەن سىزگە سوئال قوياي ئەمدى، ۋەتەندىشىم. نېمىشقا مۇشۇ ۋاقىت، يەنە دەيلى، 2025-يىل 8-ئاينىڭ 28-كۈنى. نېمىشقا مۇشۇ ۋاق؟ مەن سىزگە سوئال قوياي. ھازىر قىسقا خەۋەرلەردە ئېيتتۇق، بېيجىڭنىڭ ھالى ئەھۋالى نېمە؟ جۇڭنەنخەينىڭ ھالى ئەھۋالى نېمە؟ ھازىر ھەربىي پارات ئالدىدا يەنە 5 كۈندەك ۋاقىت قالدى. بېيجىڭ پارتلاش ئالدىدا تۇرىدۇ، ۋەتەنداش. سىياسىي جەھەتتە پارتلاش ئالدىدا تۇرىدۇ، ۋەتەنداش. نېمىشقا مۇشۇنداق ۋاقىتقا توغرىلاپ بۇ مەخپىيەتلىكنى، يەنى دۆلەت مەخپىيەتلىكىنى جۇڭگو كومپارتىيەسى ئېلان قىلدى؟ ئەگەر بۇنىڭدا جۇڭگو كومپارتىيەسى نۆۋەتتىكى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ خەلقئارا جەھەتتىكى، خەلقئارا جەمئىيەتتىكى ئورنى، يەنى ئۇيغۇرىستانغا قىزىقىۋاتقان، كىشىلىك ھوقۇق بويىچە كۆڭۈل بۆلۈۋاتقان دۆلەتلەر ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ دىققەت نەزەرى ئالدىدا، ئەمدى خىتاي يالۋۇرىدىغان پەقەت بىر يول قالدى. ئۇ نېمە؟ ئۇيغۇرىستانغا كۆچۈپ چىققان خىتاي كۆچمەنلىرى. بۇ يەردە يالۋۇرۇشمۇ ئاقمايدۇ. سىياسىي تەشۋىقات شوئارمۇ ئاقمايدۇ. خىتايچە ساختا ۋەتەنپەرۋەرلىكمۇ ئاقمايدۇ. چۈشەنچىلەرمۇ ئاقمايدۇ. ۋەتەنپەرۋەرلىكنى پارتىيەگە، پارتىيەنى ۋەتەنپەرۋەرلىككە باغلاشمۇ ئاقمايدۇ. تۈگىدى، ئۇ دەۋرلەر كەتتى. بۈگۈنكى دۇنيا مەنپەئەت دۇنياسى. بولۇپمۇ خىتاي كۆچمەنلىرىدەك بىر گۇرۇپپا كۆچمەنلەرگە مەنپەئەتلەر. ھازىر بۇنى بىرىنچى قېتىم تەھلىل قىلىشىمىز جۇمۇ ماۋۇ. كېيىن كەينىدىن نېمە ئىشلار چىقىدۇ، نېمە دەپ تەھلىل قىلىمىز، ئۇ كېيىنكى ئىشىمىز. بۇنى بۈگۈن ئېلان قىپتۇ بۇ مەخپىيەتنى. مۇشۇنداق غەرەزدە، مەسىلەن، كۆچمەنلەرگە مەدەت بېرىش، كۆچمەنلەرگە ئۇقتۇرۇپ قويۇش، سەن يەيدىغان بىر نان شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا. سەن يەيدىغان بىر پارچە گۆش مۇستەملىكە ئۇيغۇرىستاندا. سەن شۇنى بىلسەڭ، ئەندىكى ھازىرقى ۋەزىيەتتە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى قانداق قوغدىشىڭ كېرەك؟ ھازىر خىتاي ھۆكۈمىتى ئەمدى بۇ يەرگە ساقچىنىڭ كۈچى بىلەنمۇ يېتىشەلمەيدىغانلىقىنى، ئارمىيە كۈچى بىلەنمۇ يېتىشەلمەيدىغانلىقىنى، بۇ قۇدرەتكە ئەمدى قادىر بولالمايدىغانلىقىنى كۆرۈپ يېتىپ، خىتاي كومپارتىيەسى، مۇستەملىكىچى ئارمىيەسى، مۇستەملىكىچى سىياسىي ھاكىمىيەت بۈگۈن ئۇيغۇرىستاندىكى كۆچمەنلەرگە مەدەت بېرىشنى ۋە ئۇلارغا تايىنىشنى ۋە ئۇلارنى قوللىنىشنى ئويلاۋاتقان بىر پەيتتە، مانا ما بايلىق، خام نېفىت بايلىقى، بۇ سېنىڭ قولۇڭدا، سېنىڭ ئىختىيارىڭدا، سەن ياشايدىغان، سەن خەجلەيدىغان پۇل دەپ، ھازىر خىتاي كۆچمەنلىرىگە تارقىتىۋاتقان تەشۋىقاتمۇ ۋە ياكى يەنە باشقا بىر ئىش بارمۇ؟ بۇنى ئالدىمىزدا كۆرىمىز، ۋەتەنداش.